سلامات، ابعث سلامات. ويا الرايح ويا الجاي ابعث سلامات، سلامات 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 سلامات. قلب، الحمد لله على سلامتك. يسلمك يا غالي، نشكر الله، فضل من الله، فضل من عنده، الحمد لله. المفاجأة هاي، احكي لا تستحي، احكي بعد وقت. قدر ربك، قدر ربك. تعبت كلتي. زين انت ما كنت تدري بيها دا تتعب الكلى؟ اي والله. 9 اشهر بلغوه قبل 9 اشهر ويخاف ما يحكي، يخاف ما يحكي. يابا سعد، مو انت وجهك دا يصير شاحب شاحب بسون المخرج صاحبنا. لا انت سعد بطل، ايش عجب هيك ليه؟ اي والله هملت نفسي، يعني هملت نفسي، التهيت بالشغل المسرح، هملت نفسي وما خذني الحيل، ما خذني الحيل. بس طمنونا الدكاترة، يعني طمنونا الدكاترة، دكتور ليث، الدكتور الاستاذ اياد، هذا الحمد لله الحالة الصحية بدات تاخذ مجراها بالصورة الصحيحة، وان شاء الله الاخبار كل زينة، وان شاء الله اليوم احنا انتم جيتوا بالموقع مال الغسل، فان شاء الله احنا طبعا نشكر قناة الشرقية اليوم اللي اجتنا وزارتنا، وزارة اخويا وحبيبي سعد خليفة. اليوم الامور كل زينة لحد حتى غسلنا وجهه، معنويات زادت. يعني انت عزيز على الشرقية، والشرقية انت عزيز عندها، والشرقية تزور كل الناس اللي انت سعودي انت اخونا، ما شاء الله عليك. وبعدين اليوم الحمد لله ما طول هذا النفس للناس اللي يحبونك، احنا كلنا اخوتك، كلنا اخوتك، وكل الفضائيات اجوا زاروك، ومن ضمنهم قناة الشرقية اللي تحس انت ابنهم، انت عراقي، وكل العراقيين اليوم يعني قلب على قلب ان شاء الله، وكلهم سالوا عليك، وانت اخونا وانت حبيبنا. واليوم استاذ قحطان مراسل قناة الشرقية من البارحة خابرني، من اليوم اجاني قال لي ابو ياسين احنا نريد نزور سعودي، وش يريد؟ احنا حاضرين، نوديه برا للخارج، وين يريد؟ احنا حاضرين. برا حارة، برا، يقول برا، يقول برا حارة، مو بالحديقه يا ولد، برا بالخارج انت يقول استاذ قحطان يقول انت زرعت الابتسامة، وهنا زرعوا لك الوايرات هنا. ان شاء الله ما بي غير العافية، تقوم بالسلامة. هاي ابتسامتك اللطيفة والحلوه الناس تنتظرها، واحنا قناة الشرقية معاك ان شاء الله. وانت مثل ما قال ماجد ياسين، انت ابن الشرقية، لانه اعمالك على الشرقية زرعت الابتسامة في قلوب كل العراقيين. سلمكم ابوي، اشكركم واشكر كل المهنيين وكل من سال علي وكل من هسه اليوم جمهورك يشوفك، كلهم سالوا عليك سعودي، كلهم سالوا. اي شيء جمهورك اللي يتابعك اقول اشكركم، وانا الحمد لله بخير سلامه، وربي ادعي لكم بالخير، وان شاء الله ربي يحفظكم ويحرسكم، وكل المسؤولين، الاستاذ ليث مدير المستشفى هنا، دكتور ليث مدير المستشفى. احنا المفاجأة ما شاء الله، يعني استاذ زهير ببغداد، والناس يمكن ما يدرون اليوم كلهم ملتمين يم استاذ سعد، فاهلا وسهلا بك، نورت بغداد ونورتنا. صحيح الظرف مو ملائم، بس اليوم نقول لك من خلال الشرقية نورت بغداد بوجودك. الله يخليك. يعني هذا من حسن حظي، يعني جيت بهالوقت هذا، والجمهور وكل الناس يعرفون سعد بالنسبة لي شنو. سعد هو الصديق، الاخ، الابن، وان شاء الله يصير. انت مو بجيت سعد هسه. لا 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 لا، هسه هو الابن صار الاذن يا ابن حبيبي حبيبي. راحت وجت الايام، ردتك تجينا وعلينا وعلينا، وبس مر علينا، توردي الأحلام، توردي الأحلام. ابو سعيد سعودي، ابو حسين، صاحب وفنان عظيم، انت لكل اصدقائك وناسك طيب. احنا ما نريد نثقل عليك، انت الان في مكان المفروض ما حد يدخل عليك، بس لانه حبهم بقناه الشرقية وحبهم بيك سمحوا لنا الاطباء انه ندخل لك. احنا سعداء انه انت. انا سعيد بكم، سعيد بكم، سعيد بكل الناس، سعيد. تعبان، هو تعبان. نعم، اخوه اللي راح تقدم لنا. نعم نعم. سعداني المحامي احمد حسين علي ابو الطيب اخوي سعد، واشكر قناة الشرقية لقيامكم بالواجب وجيتوا لاخويا سعد، وممنون منكم، ونشكر الاستاذ البزاز ونشكر كل الكادر مالكم، وبارك الله بكم. سعد خليفة ابننا، ابن الشرقية. بارك الله بكم، اشكركم جدا وممنون منكم، ممنون ممنون، شكرا جزيلا. نشكر استاذ الدكتور ليث والدكاتره والاطباء، حقيقة يعني من البارحة واليوم نهائي ما قعدوا ابدا والله العظيم، وممنون منهم. شكرا شكرا. مشاهدينا، اطمأنينا على الفنان القدير سعد خليفة، واليوم كانت زيارة إلى مستشفى الكرامة، لأنه هذه المستشفى من المستشفيات العريقة واللي لها تاريخ كبير، وبالذات هذا الجناح، جناح غسل الكلى، إلى تاريخ قديم وعريق، وأكيد مركز الحياة. وشكرا لجميع الأطباء اللي مهتمين بالفنان سعد خليفة، وكل الفنانين اللي يطمئنون على الفنان سعد خليفة والجمهور، نطمنهم من خلال قناة الشرقية ونقول لكم الفنان سعد خليفة إن شاء الله يقوم لكم بالسلامة خلال أيام إن شاء الله. ورسيم بعين عتاب وعين افتراضي، الملامات الملامات لولا الملامات، شوقك بعد ما يعود لولا الملامات. سلامات سلامات حبك سلامات، يبقى ندى وروح حبك سلامات.